والله اكبر الله اكبر ولله الحمد. خداتي وبخي دنيا خاستك برودي غا دنيا خدات مرق حق دي جراش حق دي شو ذا خير مجلة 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 خير خير ذا خير ذا خير ذا رسول الله تعالى مرتو كاكاشي مرتو بس حكا الارضة يا تمام يا يا لا تيو بخاغة دنيا خيصة كي برول دي غارة جنة تولي اندسي كي برول دي لصبر والكي صبر والكي برول دي غارة يا لا تولى صبر والكي نا خير دي انا مر جو نا نو ملكي دو بنا دافت نا مر جو دا بس مر جو بيمارو كنا نا جولا نو خي يو دوا بو دا تيو بخي برول دي غارة تيو بخي هلا تيو بخي تاسو دا دي دير غزر و ماتا دارو دي پندرو بیمرا کولي بس خدا غادت تنظر بها بلا توكل يا ميادي خدا خدا غادت و ارفع كير لبي تنظر بها بلا توكل ارفع كير لبي كانوا كانوا خام خام مرشو نمر كدو بنا بيمارو نا جوڑو الله دي اگ دنیا خيسا کي اتا تو خدا صبر در کي دا سورزي بيمارو تا بس يو سورزي بيمارو نو ننو ڈاکٹر تم نو بوتلي ڈاکٹر تم نو بوتلي ڈاکٹر تم بوتلي بو ڈاکٹر ولي شي دغه دي کینسر دی وی کنا یا دعا و بیا مو کو دی والله خو بازو شو کنا یرا الله دی وبخي 50 روپے به را کولی 50 روپے دی وبخي خانو سو ڈاکٹر نوں تری بوتلے ہوں بس ڈاکٹر پریدا کنا بس ننو ما چ کم ڈاکٹر لم بوتلے کنا بس کنا یرا سڑیا خدے دی وبخي خدے دی اگر دنیا کے سکی مرگ حق دے خلاصے تی نشتا تم وی دی مر شو نہ جواندے شو خانہ دے خراب لے دم دالے کہ مجھے بس سڑے مر جو یقین میں نہ راضی یقین میں نہ راضی سارے دن دوڑو ڈرا کرو ساتھ یقین میں نہ راضی کہ مر بس مر کے دو بنا جی بس دے ماں تو خوب الگ صبر کرے تادی ہو پہ تادی ہو پہ بس اللہ دیو بخی آمین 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 لہو کی نہیں راغلی لہو کی نہیں راغلی آئیو یو دعا بہو کو اللہ تو بس مر دنیا کے سکے پر ہو دیگا ارے بار اندم ایوالا وینا دا تنبو منبو بندو بس کرے لیکن باران نشی تنبو بندو بس تو کو با نا با لگولی لی تنبو کو با لگولی یو دعا با بیاو کی دا بلا پاک اللہ رضاوا چی خدی پاکا پا حق رسولو مونگ ازان سر غلط کو مڑا اللہ دیو بخی مونگ ازان سر غلط کو دا خدی نیک بختا دلتا مڑے شوی دلتا دا پا کمو غزلو اللہ دیو پا ما باندی دیر گرانو دوگتا چوتا پا ما باندی دیر گرانو لما دوستو آو زت سو کمن دال تے منگم نو سر پڑے ماں پہ جان قربان بے منگم نیو کنا آہ اے دیو بخی کنا استاد اپنا نظر شم دے انسانو دیر خین سانو اللہ دے او بخی ماں تے 20 روپے منا کولی روزانہ آہ بدے کول یو دعا ب بیاو کو خدا تی او بخی بارک دا سڑے بار کا یا اللہ تی او بخی سڑے بار کا منگم خراب ای جان سرا نہ رشتیا مر دے جا نہ میں رشتیا مر دے نہ جان دے یو دعا با پیام بر پسیو مانا بس صحیح دا کنے یارا بس دے دی او بخی یارا وائی وائی دے دی او بخی جنازم سو بجی خوا جنازہ سلور بجی جنازہ بس خاخ دے کنا وای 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 خخم کو کنا بس خخم کو دوا دی او کا کنا جنازہ شوی دا نا مسلمان نو جنازہ بم نو کولا شوی دا جنازہ جنازہ شم خخم کو جنازہ شوی دعا بیا او کا خدای یو زلی بیا او بخی پرور دی گارا بس زما ډیر خمال کرے او کنا دا پس مر شو دا وی پس مر شو پګولای لګی دلیو وګوره مون څومره نصیحت نکو چدا وای فیرنگ مکه وای دې نزان ساتي د بل خون موران وای کورونا موران وای بچی مې ته مانان کوي تور سر مکوندې کوي خو دې نه منې کیږي او ماګه کر تا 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 دوز
باك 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 ديك تاك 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 لا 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 خاطرك باسي باك ديك شو كلا يا را لا تو بغي مر خديك لا تبوس كم زانت بولي وني أولي دليو يا را الله مر ده ده خدي نك بقتا مر ده كنا يا را الله خم كوي مخ خم كوي كنا أو بس پڑس لگی دلے دے پڑس کرے تبیل پسو پتہ انہوں نے کہا تو یہ ڈس دا پارم دعا ہو گئی یا اللہ تے پڑس کیوں بخیر مونگ نہ غلطیانی کی گی پر وردگار و بیام نہ پوئی ہوگو بارک ہے یا رب یا اللہ دا خدر تو گلا نور ملمانے برا شید اصل یہ ونی را دن شید مالا با دکان نرات لو او پا ما بایا جامت کولو دیر خسرو خدارا تو ہے ملگریا چھ پا کم زے لگے دلیو اے اے پدی تندی لگے دلیو پا تندی یا اللہ شکر دے خدا سچا سدے سا سا سب سوے لگے ویم چھو خدے اس ترگا باش کرے دا یا اللہ تیو بخی پردگا اس غم یا رضا جل جاگا تنبو کی کینو یار دا پا غم اوڑی یا دعا بیاو کا مالا اوزا نکو با دعا واتا بیخی واتا نکم دعا اگر داسی اولاد دے چھ پلار پسی دعا ہم نکی دعا ہو کا ایم نکو ما دعا نکو دعا پا دی پوئی گیو کنے پوئی گی اوزا کنے کنے زیدہ لپری دا بایا را زما دوستو دیر خدوستو بیدرو بیرا کولی خدارا تو زما بارک خوید تسو وسیعت نو کرے زما دا بچپن آو وسیعت کرے ہو کنے آو کنے انی اللہ دے نم دیسا دے نم انزر گولے انزر انزرے یاد کرے انزرے یاد کرے کرم دا خشو تا پسے کمو پا گرزے دو گرزے تو تڑی چھو اینے او دے کتا دا مادا سی دوستو تا مادا جواب کدرے انہوں کو پا وقت چسے جنازی لرا گلے ہوئے یو زن بیا جوڑ دعاو کا بس دعا با کرو خدا سے چل دیا سی ویل زمان پا وسیعت دا کرے دے تی یادو لی آزو با یادو لی چل زر روپے میں کرسدارا دے چل زر روپے با دے والی واللہ کہہ رہا پوری یو نمشتا دے دا ما سر ایسے تعلق نو ما پیجن دو نا زیسے پیجن اما ننا بستا پلار نہیں دبل چا پلار با مڑی ننا